اچھا، مرچی شما کہ احتجاج کنگا، شما مطالبہ چی ہاں؟ شما ایشی کہ وفاقی وزیر داخلہ بھی شما کرا اتکا، آ گوشگا کہ شما فیملی پولیس ءِ کاروائی ءَ چہ شما ایکشن ءَ چہ شما مطمئن ہے، شما اے بارے چی گوشے؟ ما ہمے وڑ گوشیں کہ مئے قاتلاں بس سزا برسی۔ انو مردم کہتے ہیں، وزیر داخلہ کہتے ہیں، یہ باز باز شکریہ اتکا، مئے گما مئے مارا شریک بوتا اتکا، مئے تسلی داتا، منی پتے کرا اتکا، ما یہ باز باز منتواراں۔ ما ہمے لوٹیں کہ مئے قاتلاں سزا برسی بس۔ یک ننوی 3 سال چکیں آ ہاسپٹل آئیں، آ آپریشن بوتا، آ ہوشا اتکا ڈائریکٹ چی گوشتا، منا بزگ کت، منی مات شہید کت، منی مات ءِ قاتلاں بجنت، منی مات ءِ قاتلاں بجنت۔ سے رندا ہمے ننوا 3 سالی چکا توار پر کتگ۔ انگتا گڑا سرکار ایکشن نزوری، ما نزوری، عوام نزوری، کئے نزوری؟ اے ننوا آواز ءَ دردناکیں آواز، یک بیانی۔ انگتا آئی قاتلاں سزا مرسیت، گڑا دیما چے بیت؟ دگہ چنچو برمش چورا بیت، دگہ چنچو گہار ءِ جگر روک بیت، چنچو مات ءِ جگر روک بیت۔ آ، اے مردم مارا گونا، مئے گما دور نہ کننت۔ منی مات ءِ جگر سچیت، آئی قاتلاں سزا برسیت، منی مات ءِ دل کمو ہلکا بیت، آئی دل ءِ درد کمو ہلکا بیت، آئی دل ءِ درد پریں، آئی گم ءُ پریشانی پرنت، آ دو ہچ وڑا دور نیاہنت۔ آئی قاتلاں سزا برسیت، مات ءِ دل کمو سکون تر بیت۔ ہرچ گریب نہ وتی لوگ ءِ توکا سکون نہ انت۔ ما ہنو تنا اے ریلی ءَ در اتک ءُ ہت نہ کتا۔ ما میڈیا ءِ منت واراں، ما وتی برات ءُ گہاران درستینانی منت واراں، منی گوما اتکگ۔ آہانی من باز باز منت ءَ گراں کہ تنا یک کسے ہچ کت نہ کن۔ ما ہمے گپ ءَ جناں کہ تنا یک کسے ہچ کت نہ کن۔ یک گریبے وتی لوگ ءِ توکا شپا وپتگ وابا انت، آ سکون نہ انت۔ پرچا؟ اشی ذمہ دار کئے انت؟ اے کہ قاتل کاہاں حملہ کننت، اے تنا ظاہر کت نہ کننت، تنا اشانی گوما ہچ نہ بیت۔ اشان سپورٹ کنگ بوگا انت، اشان سلاح دیگا انت، اشان کئے سلاح دیگا انت، اشان کئے سپورٹ کنگا انت، ہمے قاتل دگیجگ بہ بیت۔ اے دوئیناں مرچی ما سزا ما اشیں برسی ہرچ وڑا۔ اے مات ءِ دل ءِ گپی، اے مئے درد انت دلانی، اے یک ننوے آوازیں، اے برمش ءِ دل ءِ دردی کہ مات ءِ قاتلاں سزا بدیت، مات ءِ قاتلاں بجنت۔ بلے ہاں، دگہ دو در کیت مرچی، اے دوئیناں سزا رسیت۔ آ مستر کہ نشتہ، کمانڈر کہ نشتہ، ہا کئے انت؟ اے سلاحاں آئی ءَ دیگا انت، آ آئی ءَ ایشی ءَ سپورٹ کنگا انت، مدد کنگا انت۔ اے کئے انت؟ دگہ دو اے وڑیں کچک درگیجیت او سلاح بڈا دنت او مردمانی لوگا را دنت کہ دگہ یک گہارے شہید بکنت۔ ما مردم گپتا، دز مئے لوگ ءِ مردماں گپتگ۔ ما اتھارٹی سرکار ءَ ہمے واسطہ داتا کہ سرکار ءِ کاریں کہ مردمانی حفاظت ءَ بکن، آ ملک ءِ توکا امن بیاریت۔ باید انت آئی ءِ مجرم ءَ سزا برسیت۔ اگاں سزا مرسی، اے دوئیناں، ہمے دوئیں کہ جنوک بوتگاں، اشاں تپنگ ءُ سلاح دیگ بوتا، گون بوتگاں، سے کس بوتگاں، اے سئیں گپتگاں۔ مرچی کہ مستر نشتا، اگاں آ مستر گرگ مہ بیت، آ مسترا سزا مہ رسیت، آ مستر باندا ہمے وڑیں سے دگہ کس داریت او دگہ سے تپنگے دنت او دگہ یک لوگے ءَ راہ دنت۔ ملک ناز ءِ وڑیں دگہ گہارے شہید بیت، برمش ءِ وڑیں دگہ چکے چورہ بیت او برمش ءِ وڑیں دگہ چکے ٹپی بیت۔ ہرچ مات ءُ گہارے حال اے مہ بیت او ہرچ لوگ چو ترو نیگا برانز مہ گیپت او ہرچ لوگا انصاف برسیت، ہرچ قوما انصاف برسیت۔ بلوچ قوم ہمے واسطہ مرچی در اتکا، یک برمشے واسطہ در نیتکا، یک شہید ملک ناز ءِ واسطہ در نیتکا۔ اے پورا الگین شہید ملک ناز ءِ براتیں او بلوچ قومی ہمے واسطہ در اتکا کہ تاکہ ہرچ گہارے او ہرچ ماتے حالے مہ بی۔ ما منت واراں وتی باز باز قوم و راج ءِ پلیں براتانی، بانکیں گہارانی کہ آہاں انصاف ءِ ساتھ داتا او آہاں مارا ساتھ جی داتا۔ ما ہمے گپ اولی سرا جتگ و آخری ہنگا ہمے گپا جناں کہ ہمے کہ مستریں اشانی، اشاں سلاح دیگا انت، ہمیشی ءَ گرفتار کنگ بہ بیت۔ اشی ءَ پرچا گرفتار نہ بی؟ اے کجا؟ اشی ءِ بارہ ءَ انگت ءَ کس ءَ پرچا معلوم نہ انت؟ ہمیشی ءَ ما میڈیا ءِ باز باز منتوار کہ اتکا مئے گوما شریک ایں۔ ما حکومت ءَ چہ ریکویسٹ کناں، چیف منسٹر ءَ چہ منا امید ایں کہ آ قاتلاں مستر مسترین ءَ درگیجی۔ اے گینگ ءَ کئے کہ چلائینگا ایں؟ اے گینگ ءِ مستر کئے انت؟ من ریکویسٹ کناں چہ حکومت بلوچستان ءَ، چیف منسٹر ءَ کہ ہما مجرم ءَ بگی کہ اشاں پرماہگا ایں، اے قاتلانی مستریں، سلاح دیگا ایں، سپورٹ کنگا ایں۔ بس باز باز منتواراں من میڈیا ءَ، من حکومت ءَ، من عوام ءَ، من پبلک ءَ، پورا مردمانی باز باز منتوار کہ مئے گما مرچی لوراں۔ ما منتوار ایں بلوچاں کہ ہرچ دنیا کو۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔